السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. صبح شام چھ کلمات ضرور پڑھیں. میرے پیارے دوستو، آج میں آپ کو چھ ایسے کلمات بتانے جا رہا ہوں، جو بھی ان کلمات کو پڑھے گا اللہ ان کی قسمت کو بدل دے گا، ان کی زندگی میں نور ہوگا، ان کی زندگی میں برکت ہوگی، ان کی قسمت ایسے چمکے گی جس طرح سورج چمکتا ہے. وہ کلمات ہیں: لا الہ الا اللہ وحدہ لا شریک له، احدا صمدا لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق. رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. لا إله إلا الله الملك الحق المبين، محمد رسول الله صادق الوعد الأمين. سبحان الله وبحمده، سبحان الله العظيم، صلى الله عليه وسلم. اللهم إني أعوذ بك من الهم والحزن، وأعوذ بك من العجز والكسل، وأعوذ بك من الجبن والبخل، وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. الله پاک عمل کی توفیق عطا فرمائے. السلام علیکم.